بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جھوک سرائیکی ݙیہدے سبھے سڄݨیں کوں ہک دفعہ ولا تہاݙا اپݨا میزبان اقبال نوناری ست بسم اللہ دے، نو لکھ بسم اللہ دے، لکھوں لکھ بسم اللہ دے، سڄݨ آویں اکھیں ٹھرن۔ مارکا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ صحت پئی ٹھیک ہے؟ امید کریندے کہ سارے سڄݨ بالکل ٹھیک ٹھاک ہوسن اور اپݨی زندگی کوں بڑے سوہݨے طریقے نال سئیں گزریندے پئے ہوسن۔ جیویں جو تہاکوں پتہ ہے جو وسیب سنگھار ہک ایجھا پروگرام ہے جیندے وچ اساں اپݨے وسیب دا، جناب، جو مہاندری ہستیں the interview کریندے ہیں اور مہاندری لوکیں دے جناب آ تے سنگھار کوں تہاݙے تک پہنچیندے ہیں۔ یقیناً تساں وی انجوائے کریندے وے، اساں وی انجوائے کریندے ہیں۔ اور اڄ جیڑھی ہستی ساݙے نال موجود ہن، ایں ہستی دا کیا آکھاݨ ہے سئیں، نانگیں دے نال پیارا، ہائے ہائے ݙنگیج ڳئے ہیں۔ ہک خوبصورت جیہی ہستی ہے سئیں، ساݙے نال ایں ویلے موجود ہن، آپ ہن رمضان بے وس صاحب۔ انہاں نال ڳالھ مہاڑ کریندے ہیں اور انہاں کنے پچھدے ہیں جو اے جیڑھا سوہݨا جیہا ڳاوݨ ہے، جیں سوشل میڈیا دے اتے سئیں دھماں پا ݙتے ہن، جیں سوشل میڈیا دے اتے ہک وݙا کمال دا جناب ہے جو کہرام مچا ݙتا ہئی، اور ہر سڄݨ نے جناب ہے جو جیڑھے جیڑھے سڄݨ کنے ݙکھی تھئے ودے ہن یا ݙنگے ودے ہن، انہاں کوں سئیں انہیں ٹیگ کیتا نانگیں دے نال پیارا۔ ساݙے نال ایں ویلے موجود ہن جناب ساݙے پیارے بھرا، ساݙے وسیب دا ہک مہاندرا ناں، ساݙے وسیب دی ہک سوہݨی جیہی ہستی سئیں رمضان بے وس صاحب، انہاں نال ڳالھ کریندے ہیں اور انہاں کنے پچھدے ہیں کہ انہیں اے جیڑھا سوہݨا جیہا ڳاوݨ لکھیا، اے کیندے ݙکھ کنے لکھیا؟ سئیں کوئی عشق دے ستائے ہوئے ہن یا ول اے یاریں دے کوئی ݙکھ ہن پئے؟ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہن سئیں؟ الحمدللہ، خیریت۔ اچھا، سب توں پہلے تاں اساں تہاکوں ویلکم آہدے ہیں جو شکریہ، ٻہوں مہربانی، بڑی خوشی تھئی ہے۔ میرا انٹرویو تساں کیتے، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، بڑی خوشی تھئی ہے تہاݙا۔ بڑی مہربانی سئیں۔ اچھا، اے ݙسیسو رمضان بے وس صاحب، سب توں پہلے تاں اے جیڑھا بے وس ہے، ایندا مطلب اے ہے جو تہاݙا وس کہیں جا نہیں چلدا، ایویں؟ ݙیکھو، میں تاں ویسے بے وس ہے، اے ڳالھ حقیقت ہے، ہر بندہ ہی اللہ تعالیٰ دے وس اچ ہے، اتھاں ہر کوئی بے وس ہے، کلھا میں بے وس نہیں۔ بالکل ٹھیک ہے۔ اچھا، اے بے وس کتھوں تساں، اے بے وس جیڑھا تخلص ہے، اے بے وس تساں آپ رکھیا یا جناب اے جو عوام دے، جیڑھے دوستیں دے، یاریں دے، ٻانہہ ٻیلیں دے ݙکھ ستائے تے تساں آکھیا سئیں میں تاں بے وس ہاں؟ بالکل، اے بچپن اچ ویسے میں پہلے شاعری کریندا ہامی، اوں ویلے میں اے بے وس رکھیا ہئی تخلص۔ عطا اللہ خان عیسیٰ خیلوی کوں سݨدے ہاسے، تاں اوندے بعد او بچپن دا ہی او ہئی میرا تخلص۔ بالکل ٹھیک تھی ڳیا۔ اچھا، ݙسیسو جو شاعری تساں کتنے عرصے توں کریندے پئے ہو؟ شاعری تے میں سن 2000 کولوں سٹارٹ کیتی ہے شاعری۔ ٹھیک تھی ڳیا۔ اچھا، اے ݙسیسو کہ تساں کوئی مخصوص ہک استاد اپݨا بݨائے یا جناب اے جو شروع تساں شروعات ایویں کیتی، ول اوندے بعد تساں کہیں استاد کنے اصلاح کراوݨ شروع کر ݙتی؟ جی، ویسے میرے شعر و شاعری دے استاد ہن ساجد امدانی صاحب۔ تو سنگنگ دے میرے جیڑھے فنکار ہن، او میرے استاد صاحب ہن، او استاد فاروق محرم صاحب، تونسہ شریف دی دھرتی نال تعلق۔ اچھا، ایویں ہے جو ساݙے کول جناب ہے جو اساں تہاݙا ہک لمبی نشست تہاݙے نال رکھݨی ہے، اساں چاہندے پئے اساں لمبی نشست رکھوں تے تہاݙی مصروفیت دا وی ساکوں احساس ہے۔ ہک خوبصورت جیہاں کلام تہاݙا مشہور تھیا سوشل میڈیا دے اتے 2006 دے وچ، ٹھیک ہے، نانگیں دے نال پیارا، اوندی ذرا ہسٹری ݙسیسو، او تساں کیڑھی وجہ توں لکھیا، کیویں لکھیا، اوندے پچھوں ساری جیڑھی کہانی ہے او آمد تھئی یا واقعی تساں کہیں دے ستائے ہوئے ہاوے؟ جی، اے جیڑھا گیت ہے نا، اے لکھیا ہویا ہے عبدالرحمن بے وس صاحب دا، شاعری انہاں دی ہے۔ تو اوندے بعد میں اے گیت پڑھیا، بڑی پذیرائی ملی اور الحمدللہ اڄ تک میں جیڑھے پروگرام تے وینداں، تقریباً ݙو ترے دفعہ اے پروگرام سݨدن میرے کولوں اے گیت۔ اڄ وی اے محبتاں ہن دوستیں دیاں، بالکل، اڄ وی ہٹ کھڑے تھئے۔ چلو، اگر باقی لوگ سݨن تے ول ساݙے وی جیڑھے ناظرین ہن، ساݙے وی جیڑھے لسنرز ہن، اساں انہیں کوں سݨاوݨا چاہندے پئے ہیں۔ ایویں تھوڑا جیہا گنگنیسو، ول اساں اڳتے پچھسوں تہاݙے کول۔ جی۔ تیݙے نکھڑ ونڄݨ دی کئو سݨ کے ارمان بھنوالیاں ݙیندا پئے، رب ڄاݨے ملسوں نہ ملسوں، وی زیان بھنوالیاں ݙیندا پئے۔ بھوئیں ٹردیں پیر پٹا چھوڑن، اسمان بھنوالیاں ݙیندا پئے۔ لاوارث لاش ہے بے وس دی، غستان بھنوالیاں ݙیندا پئے۔ نانگیں دے نال پیارا، نانگیں دے نال پیارا، ہݨ تاں ݙنگیج ڳئے، اڄ ہوش آئے ٹکاݨے، ہائے ہائے لٹیج ڳئے، نانگیں دے نال پیارا۔ اچھا، ماشاءاللہ سئیں، کمال کر ݙتے تساں، نانگیں دے نال پیارا، بڑا کمال دا اے ٹریک ہے اور یقیناً تساں ایں گانے دی وجہ توں تہاکوں، اوں توں بعد تساں اپݨا کوئی کلام ساکوں سݨویسو، ول اساں موکل والے پاسے ڄلسوں۔ شکریہ۔ جی، میں مصطفیٰ ادھم صاحب دی ایک غزل ہے، او میں پیش کرینداں۔ پردے پاوݨ نال ڳالھیں نہیں لکدیاں، کیتا کر کجھ خیال ڳالھیں نہیں لکدیاں۔ پردے پاوݨ نال ڳالھیں نہیں لکدیاں، کیتا کر کجھ خیال ڳالھیں نہیں لکدیاں۔ توں کیا شے ہیں بلھے شاہ جیں لو قدم، توں کیا شے ہیں بلھے شاہ جیں لوک عدم، پا ڳن درد دھمال ڳالھیں نہیں لکدیاں، کیتا کر کجھ خیال ڳالھیں نہیں لکدیاں۔ واہ سئیں واہ، کمال کر ݙتے سئیں۔ رمضان بے وس صاحب وی ساݙے نال موجود ہن، امید ہے تہاکوں چنڳا لڳا ہوسی۔ انشاءاللہ ولا وی انہیں کوں اساں تھوڑا تھوڑا جناب ہے جو تنگ کریندے رہ ویسوں، تھوڑی تھوڑی انہیں دی مصروفیت کوں ڈسٹرب کریندے رہ ویسوں۔ اساں انہیں دے بے حد مشکور ہیں۔ سئیں آپ دا بہت شکریہ کہ آپ نے اپݨا قیمتی وقت ݙتا، آپ دے بے حد مشکور ہیں۔ شکریہ، اے تہاݙی محبت ہے، بڑی دلی خوشی تھئی ہے تہاکوں انٹرویو ݙے کے، تہاݙے نال گپ شپ تھی ڳئی ہے۔ انشاءاللہ زندگی ول ضرور ملاقاتاں تھیندیاں رہ ویسن۔ بالکل صحیح، بالکل ٹھیک ہے سئیں، پروگرام دا ویلا توڑ کوں پڄا، انشاءاللہ ولا اساں تہاݙے نال جناب ہک سوہݨی جئی بیٹھک بݨیسوں۔ اے ساݙے نال اڄ دے مہمان ہن سئیں رمضان بے وس صاحب، انشاءاللہ ولا ہک سوہݨے جئے سنگھار دے نال پروگرام وچ شامل تھیسوں اور تہاݙے نال ڳالھ مہاڑ کریسوں۔ ہلے تک اپݨے میزبان اقبال نوناری کوں اجازت ݙیسو، ایں دعا یقین دے نال کہ جتھاں وی رہو خوش رہو، ہسدے رہو، وسدے رہو، شاد تے آباد رہو، کتھائیں نہ وسرو اتے ہمیشہ آزاد رہو۔ ایندے نال ہی سئیں، ایں توں پہلے جو شیشے تے ول آ ونڄے، ایں توں پہلے جو چن کوں زوال آ ونڄے، ایں توں پہلے جو خوش تھی نکھڑ نہ سڳوں، اپݨے اندروں محبت دا کال آ ونڄے، ایں توں پہلے جو کہیں وی وجہ بے وجہ روح دے رشتیں کنوں وی خفا تھی ونڄوں، جانیاں، او جانیاں، جانیاں، ایویں کھیݙدیں کھیݙدیں اللہ حافظ کروں تے جدا تھی ونڄوں۔ اتے عشق اللہ، اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد۔